امروزنه روز بسیار خوب روز، واقعا بلده از مو جای خوشی است که د پورا تاریخ از مو امروز کسته بلده از مو د PTV بولان، یعنی پاکستان تلویزیون کسته مو ره وقت برنامه داده. از بعد بخیر مو می‌تونی که د زی بونسکوټ خو هر هنری که داشته باشی، مثلا امو کسای خوانندای از مو می‌تونه کسته اینجا هنرنمایی کنه، هنر خو نشون بده. کسایی که درامه نوشته منه یا درامه کار منه، اونا می‌تونه که از این طریق کسته خلاصه امو هنر خو د تمام دنیا، بلکه د بین تمام آزره نشو بیده، چون د ستلایت هم استه ای چینل. دیگه از این لحاظ کسته واقعا بلده از مو جای خوشی است. ما تمام قوم آزره و کسایی که قد زبون آزرگی مثلا دلچسپی خو نشو میده، ما اونا رو مبارکباد میدیم که این موقع فراهم شده که این روز رو مو گرفته اینجی و امروز یعنی افتتاح برنامه بود. دیگه خود وزیر اعظم پاکستان جناب انوار الحق کاکړ کسته ایر افتتاح کرد. واقعا بلده از مو یک روز بسیار کلان است و روز کټه است و بلده تمام قوما کسته ای روز را مبارک می‌گیم.